سنڌي سبق پڙهو. بسم الله الرحمٰن الرحيم سنڌي سبق پڙهڻ اچو ته سنڌي سبق پڙهون. سبق ٻيو الله سائين آواز ه وا هجي ڪرڻ هي زبر ه وا لف وا هوا آواز پاڻي هجي ڪرڻ پيل پاڻي ريڻي پاڻي همزو هيٺان ٻه ليڪون ۽ آواز رو شي ني هجي ڪرڻ ري وارو شين زيري شي نوني زيري ني روشني آواز ه نه هجي ڪرڻ هي پيشو هو نون زبر نه هن آواز پي دا هجي ڪرڻ پائي پي دال لفظ دا پيدا آواز ڪ يا هجي ڪرڻ قاف زبر ڪ ي لفظ يا ڪيا آواز آ هي ني هجي ڪرڻ الف مد آ هي زير هي نون زير ني آهن. جملو، هوا، پاڻي ۽ روشني هن پيدا ڪيا آهن. اچو ته جملو لکڻ سکون. هي زبر ه وا لف وا هوا. هي الف پاڻي رڻي پاڻي همزو هيٺان ٻه ليڪون ۽ ري وارو شين زيري شي نوني زيري ني روشني هي پيش ه نون زبر ن هن پئي پي دال الف دا پيدا ڪاف زبر ڪ ي الف يا ڪيا الف مد آ هي زير هي نون زير ني آهن. اهو هو اڄ جو جملو جيڪو لکڻ سکياسين. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا.